ھۆرمەتلىك ۋەتەنداش، ئەمدىلىكتە چارلىز بولگېر ئەپەندى ئەنگلىيەلىك يېزىپ قالدۇرغان ياقۇپ بەگنىڭ تەرجىمىھالى ئارىلىقتا ۋاقىت تەرتىپى بىلەن قېلىپ قالدى. بۇ لېكسىيە بۈگۈن، بۇنىڭدىن لېكسىيە باشلايمىز، ۋەتەنداشلار. كەلگەن يېرىمىزدىن باشلايمىز. سەۋەبتىن بولسا كېرەك، ئۇ تاموژنا بېجىنى ئادىل ئاساسقا ئورناتقاندا، بىكار قىلىۋېتىلگەن ئېغىر ئالۋان ياساقنىڭ ئورنىنى خېلى ئۇزۇندا تولدۇرغىلى بولىدىغانلىقىنى سېزىپ قالدى. باشتا قەشقەرىيە بىلەن سودا-سېتىق قىلىش نىيىتىدە بولغان بەزى سودىگەرلەر يول ئۈستىدىكى خەۋپ-خەتەرلەرنى ئويلاپ، شۇنىڭدەك مال-بايلىقنى نوپۇس 10 ھەسسە مۇبالىغە قىلىنغان بۇ دۆلەتتە سودىگەرلەرنىڭ نەپ ئالغۇدەك سودا، تىجارەت قىلىشىغا يول قويۇلمىغانلىقىنى كۆرۈپ، بۇ يەرگە كېلىشتىن يالتايدى. ئاساسلىق شەھەردىكى ئەڭ باي دېيىلگەن سودىگەرنىڭمۇ كاپىتالى 8000 فونت ستېرلىڭدىن ئاشمايدىغان بۇنداق بىر دۆلەتتە كۆپ پۇل تېپىشتىن ئۈمىد قىلىش مۇمكىن ئەمەس. دېمەك، بۇ جەمئىيەتلەر ئېچىۋېتىلگەن جەمئىيەتلەر ئەمەس ئىدى. گەرچە ھەممە تاۋارلاردىن قانۇن بويىچە 2,5% قوشۇمچە باج ئېلىنىدىغان بەلگىلەنگەن بولسىمۇ، لېكىن كىشىلەر ئەگەر ھۆكۈمرانغا پۇل لازىم بولۇپ قالسىلا، ئۇنىڭ چەت ئەللىكلەرنىڭ قولىدىن تارتىۋالغىلى بولىدىغانلىكى نەرسىلەرنىڭ ھەممىسىنى قىلچە ئىككىلەنمەستىن تارتىۋالىدىغانلىقىنى ئۇزۇن ئۆتمەيلا چۈشىنىپ قالدى. بۇ يارىماس جۈملە ئىكەن، چارلىز بولگېرنىڭ جۈملىسى ئەمەس. بۇ تەرجىماننىڭ بىلگىسى. ئەھلى ئادالەت، سودا تىجارەت ئادالىتى ئەمما ئۇيغۇرىستاندىن باشلىنىدۇ دېسەم، لاپ ئۇردى بۇ دېمەڭلار جۇمۇ. بۇ يەردە بۇنى تەرجىمان ئويناۋاتقان جۈملە ماۋۇ. مەيلى ھۆكۈمراننىڭ ئۆزى ئۈچۈن بولسۇن ياكى چەت ئەللىك سودىگەرلەر ئۈچۈن بولسۇن، يېڭى كېلىشىمدە كىشىنىڭ دىتىغا ياقمايدىغان بەزى مەزمۇنلار بار ئىدى. ھۆكۈمران ئۆزىنىڭ بەزى ئالىي ھوقۇقلىرىنى قولدىن بېرىپ قويغانلىقىنى، ئۇنىڭ بەدىلىگە ھېچقانچە پۇلغا ئېرىشەلمىگەنلىكىنى ھېس قىلسا، چەت ئەللىك سودىگەرلەر شەرتنامىدىكى بەلگىلىمىلەرنىڭ ئۆزىنى نورمىدىن تاشقىرى خىراجەتتىن خالاس قىلالمايدىغانلىقىنى بىلەتتى. زاكات كىرىمنىڭ ئېشىشى تۇرماق، بەلكى ئازىيىپ كەتمىگەندىمۇ، بىر ئىزدا تۇرۇپ قالىدىغانلىقى كۆزگە كۆرۈنۈپ تۇراتتى. چەت ئەللىك سودىگەرلەر بۇ ھۆكۈمراندىن ئۆزلىرىنىڭ ھاياتىنى كاپالەتلەندۈرۈش ۋە تاۋارلىرىنى سېتىشقا ياردەم بېرىش توغرىسىدا قۇرۇق ۋەدە ئالغاندىن باشقا ھېچ نەرسىگە ئېرىشەلمىدى. ياقۇپ بەگنىڭ تاموژنا بېجى كىرىمنىڭ بىر ئىزدا تۇرۇپ قالغانلىقىدىن نارازى بولغانلىقى ئۇنىڭ نورمىدىن تاشقىرى باج ئالغانلىقىدىنلا بىلىنىپ تۇراتتى. بۇنداق نورمىدىن تاشقىرى باج بەزىدە ئىنگلىزلاردىن، بەزى رۇسلاردىن ئېلىندى. ئەمما كۆپ ماللاردا قوقەنلىك ۋە ئافغانىستانلىق سودىگەرلەردىن ئېلىندى. بۇنداق مۇتتەھەملىك ياقۇپ بەگنىڭ كىرىمىنى ئاشۇرۇش تۇرماق، بەلكى ئۇنىڭ ئەكسىچە كىرىمىنى كېمەيتىپ، ئۇنى بۇرۇنقىدىنمۇ يامان ئەھۋالغا چۈشۈرۈپ قويدى. ئۇنىڭدا سودىنى تېخىمۇ تولۇق راۋاجلاندۇرۇش ئۈچۈن زۆرۈر بولغان سەۋر-تاقەت يوق ئىدى. سودىگەرلەرنى قەشقەرىيە دۆلىتى بىلەن بولغان سودا-تىجارەتنى ئەسلىگە كەلتۈرۈشكە ئۈندەپ، ماقۇل قىلغۇدەك چىداملىق روھ ياكى سىلىق يۇمشاق ئۇسۇلمۇ يوق ئىدى. سودىگەرلەرنىڭ ئىچىدە نۇرغۇنلىرى قەشقەرگە تۇنجى قېتىم مال ئېلىپ كەلگەن بولسىمۇ، ئۇلارنىڭ يەنە كېلىشىنى خالايدىغانلىرى ھەقىقەتەن بەك ئاز ئىدى. ھۆكۈمران ئۇلارنى قوبۇل قىلغاندا، ئۇلارغا بەك قوپاللىق قىلاتتى. ئۇلار خۇسۇسىي ھەرىكەت ئەركىنلىكىگە ئېرىشەلمەيتتى. ئۇنىڭ ئۈستىگە ئۇلار بەلگىلىمە بويىچە 2,5% باج تۆلىمەي، بەلكى 5% باج تۆلىگەنلىكتىن، ئۇلارنىڭ سودىگەرچىلىكتىن ئالىدىغان پايدىسى ئازىيىپ كەتكەن ئىدى. دېمەك، ئاتىلىق غازى ھۆكۈم سۈرگەن مەزگىلدە ئۇنىڭ قانداقتۇر دوستانە خاھىشى بىلەن قەشقەرىيەنىڭ سودىسى ئاشقانىدى دېيىلگەن گەپ-سۆزلەر پۈتۈنلەي ئويدۇرما. ئاتىلىق غازى پاسىبان دېدۇققۇ. مېھىرلىك، شەپقەتلىك پاسىبان دېگەن گەپنىڭ مەنىسىگە ئاتىلىق غازى. ئەگەر ئۇنىڭ دۆلىتىگە كىرىدىغان تاۋارلار كۆپەيگەن بولسا، ئۇنى خەلقنىڭ ئېھتىياجىدىن بولغان، بولۇپمۇ ئوتتۇرا ئاسىيادىكى ئىككى چوڭ دۆلەتنىڭ بىۋاسىتە تەمىنلىشى بىلەن بولغان ياكى شۇ جايدىكى بەزى قوشنا مەملىكەتلەر ئارقىلىق ئېلىپ بېرىلغان سودىنىڭ مۇقەررەر نەتىجىسى دېيىش لازىم. بۇ ئويدۇرما گەپ-سۆزلەر ئارقىلىق خۇددى يەركەن چۆچەكلىرىدىكىدەك ھېلىقى ھۆكۈمرانغا دۆلىتىمىزنىڭ ھەددىدىن زىيادە قىزغىنلىقنى قوزغىۋېتىش كۆزلەنگەن بولسىمۇ، لېكىن بۇ ئويدۇرمىلار ئۇزاق داۋام قىلالمىدى. مەملىكىتىمىز جامائەتچىلىكى بۇ يېڭى دۆلەتنىڭ قانداقسىگە قۇدرەت تاپقانلىقى توغرىسىدىكى رىۋايەتلەرگە رەددىيە بەرمىگەن بولسىمۇ، لېكىن ئۇنىڭغا شەك-شۈبھە بىلەن قاراش پوزىتسىيىسىنى قوللىنىپ كەلدى. ياقۇپ بەگنىڭ تۇرۇۋاتقان ھەقىقىي ئورنى سوغۇققانلىق بىلەن كۆزىتىدىغان بولساق، ئۇنىڭ ھاكىمىيىتى تازا كۈچەيگەن مەزگىلدىمۇ مالىيە جەھەتتە تەس كۈنگە قالغان بىر پادىشاھ ئىكەنلىكىنى، ھەتتا بىرەر سودىگەر بولاپ، ئازراق ئارام بايلىق، ئازراق، كەچۈرۈڭلار، ھارام بايلىق ئولجا ئېلىۋېلىش توغرا كەلسىمۇ، يالتالمايدىغانلىقىنى بايقىغان بولاتتۇق. يالتايمايدىغانلىقىنى، يالتالمايدىغانلىقىنى دەپ قويۇڭ. ئۇنىڭ مەسلىھەتچىلىرى ئۇنىڭغا چەت ئەللىك سودىگەرلەرنى مال ئېلىپ كىرىشكە قىزىقتۇرساق، زاكات جەزمەن بىزنىڭ مول بايلىق مەنسىپىمىز بولۇپ قالىدۇ دەپ چۈشەندۈرگەن ئىدى. خەلق جۇڭگولۇقلار كەتكەندىن كېيىن تارتقان زىيىننى رۇس ۋە ئەنگلىيە سودىگەرلىرىنىڭ كېلىشى بىلەن تولۇق تولدۇرۇۋالالايتتى. مۇبادا ياقۇپ بەگنىڭ ئارزۇسى ئىشقا ئاشماي قېلىپ، زاكاتمۇ ئۆز رولىنى كىشىلەرنىڭ كۈتكىنىدەك ياخشى جارى قىلدۇرالمىغان بولسا، بۇنى ئۇنىڭ تاشقى سودا، ئاخىر بىز بىلەن چەت ئەللەر ئوتتۇرىسىدا ماجىرا قوزغاپ قويۇشى مۇمكىن دەپ ئالدىراڭغۇلۇق قىلغانلىقى ۋە بۇ پىلاننى يولغا قويۇپ، ئادىللىق بىلەن سىناپ كۆرۈشكە تولۇق ۋاقىت بەرمىگەنلىكىدىن كۆرۈش كېرەك. ئۇنىڭ باشقا كىرىملىرى، مەسىلەن، ئۆشرە ۋە تاناپ بېجىدىن، شۇنىڭدەك خوتەندىكى ئالتۇن كېنىدىن كىرىدىغان كىرىملىرى ھۆكۈمەتنىڭ كۈندىلىك چىقىملىرىنى ۋە ئۇنىڭ ھاكىمىيىتىنى ساقلاپ قېلىشقا زۆرۈر بولغان ئارمىيەنىڭ بارلىق تەمىناتلىرىغا تولۇق يېتەتتى. مالىيە ئېشىنچىسىغا كەلسەك، ئېشىنچە بار دېگەندىمۇ ناھايىتى ئاز ئىدى. يەرلىك ئورۇنلارنى ياخشىلاشقا ۋە خەلققە پايدىلىق جامائەت پاراۋانلىقلىرىغا سەرپ قىلىنىدىغان بارلىق چىقىملارغا كەلسەك، ئۇلار قاتتىق چەكلىنىدىغان ئىشلار قاتارىغا كىرەتتى. ھەرقايسى شەھەرلەردە بىز كۆرگەن كارۋانسارايلىرىغا ياقۇپ بەگنىڭ پۇقرالار مەنپەئەتىنى كۆزلەپ ياساتقان بىردىنبىر ئىنشائاتى بولۇپ، ئۇلارمۇ ئۆزىنى ئۆزى تەمىنلەشكە تايىناتتى. شۇڭا ياقۇپ بەگنىڭ كىشىلەردىن ئۆزىنى ساۋاب ئىش قىلىپ بەرگەن رەھمىدىل ھۆكۈمران دەپ ئېتىراپ قىلىشىنى تەلەپ قىلىشقا ھەققى يوق ئىدى. ئۇ ئومۇمىي شەكىل ئالغان ھۆكۈمەت تۈزۈلمىسىنى ئورنىتىش جەھەتتە كەم ئۇچرايدىغان ماھارىتىنى كۆرسەتكەن. شۇنىڭدەك ئۆتكەن بىر قانچە قېتىملىق ئۇرۇشلاردا ئاجايىپ مۇۋەپپەقىيەتلەرگە ئېرىشكەن. مانا مۇشۇ نۇقتىنىڭ ئۆزى ئۈچۈن بىزنىڭ تارىخىمىزغا يېتىدۇ چارلىز بولگېر ئەپەندى. ھەربىي ئىستىبدات بولۇپ، خەلقنىڭ ئېھتىياجىنى چوڭقۇر چۈشىنىدىغان ۋە بۇنداق ئېھتىياجنى ئىمكانقەدەر ياخشى تەدبىرلەر بىلەن قانائەتلەندۈرىدىغان ھۆكۈمران دەپ ھېسابلاشقا لايىق ئەمەس ئىدى. بۇ جۈملىلەرنىڭ ھەممىسى خىتاينىڭ جۈملىسى، مانا جۈملە. ئۇنى جۇڭگولۇقلارغا سېلىشتۇرغىلى بولمايتتى، مانا مۇشۇ گەپ بار، خىتاينىڭ جۈملىسى. جۇڭگولۇقلار خۇسۇسىي غەرىزىنى كۆرسەتكەن بولسىمۇ، لېكىن دۆلەتنى ماددىي جەھەتتە ھەقىقەتەن يۈكسەك دەرىجىدە گۈللەندۈرگەن. قۇرۇق گەپ. ئۇلار ئۆتمۈشتە بۇ يەرنى ئىشغال قىلغان چاغلاردا ياراتقان ئۆچمەس نەتىجىلەرنى قالدۇرۇپ كەتكەن ئىدى. قۇرۇق گەپ. قەشقەرىيىلىكلەرنى زورلۇق كۈچ بىلەن كونترول قىلىۋالغان بۇ ئىككى ھاكىمىيەت ئۆزلىرىنى خوجا پۇشلىرى دەۋالغانلاردىن چەكسىز ئۈستۈن تۇراتتى. ئۇلار بۇ يەردىكى ئىستىلا قىلىنغان مىللەتكە قارىتىلغان بىر-بىرىگە زادىلا ئوخشىمايدىغان ئىككى خىل ھۆكۈمرانلىق ئۇسۇلىغا ئايرىم-ئايرىم ۋەكىللىك قىلاتتى. جۇڭگولۇقلار ئىمكانقەدەر يۇمشاق سىياسەت قوللىنىپ، پۇقرالارغا ئۆزلىرىنىڭ مەۋجۇت بولۇپ تۇرۇشىنىڭ زۆرۈرلۈكىنى ھېس قىلدۇرۇشقا تىرىشاتتى. قۇرۇق گەپ. ئاتىلىق غازى ئۆز پۇقرالىرىنىڭ بەخت-سائادىتىگە قىلچە كۆڭۈل بۆلمەيتتى. مەن بۇنىڭغا ئىشەنمەيمەن. پۇقرالار ئۇنىڭغا ئولپان تاپشۇرسا ۋە ھەربىي مەجبۇرىيەت ئۆتەپ بەرسىلا بولاتتى. قوقەنلىك بۇ تەۋەككۈلچى ئەسلىدە ئۆزىنىڭ كۈتكىنىنىڭ ئەكسىچە بولغان ئاقىۋەتكە قېلىشى كېرەك ئىدى. ئۇنىڭ قەشقەرىيەلىكلەر بىلەن بولغان مۇناسىۋىتى جۇڭگولۇقلار بىلەن ئەنجانلىقلارنىڭ مۇناسىۋىتىدىن كۆپ يېقىن بولغاچقا، مۇشۇ يەردە توختايمىز، ۋەتەندىشىم. چىراغ لەپىلدەيدۇ ھازىر، باتىرېيە تۈگەيدۇ، شۇنىڭغا كەچۈرۈڭلار مېنى، مۇشۇ يەردە توختايمىز.